يا سلام سلام كبرى تعاتا تلتنا خمي وعيلكم زمدب زي بمحبر حواتا غازيان زدالو مدب كوينو لو ما عنت دما مزوم يحواتنا مسانا دلو حونا يوهانس أليكسن مسانا دلو زعبا ناي تي سنة حساب ناي تي ارتراونت ناي هجرف ناي مننتن تي دوم صعبين عمارات ناي ማሕበር ኣሕዋት ኣጋዝያን ድማ እንታይ ይመስል ዝብል ኣርእስቲ ብሓባር ኮይኑ ምሳና ክትንትን እዮም ማለት እዩ። መጀመርያ ሰላም ክትውሰብሶም ሰላም ክትብሉ ምስ ሰማዕቲ መክሪ ክትርፈኩም እየ ድሓር ናብተን ደቐፀላ ዕታታና ቲላ ማለት እዩ ኣሌክስ ናባ ሰላም ሓቀኛ ብርሃን ሰላም ኩሎም ሰማዕትና ኣሌክሳንደር ፈንቅሌ ካብ ዳላስ ካብ ማሕበር ኣሕዋት ኣጋዝያን ሰላም ሓቀኛ ርሃን ሰላም ኩልኩም ተዓዘብትና ዮሃንስ ኣሰፋ ይበሃል ካብ ማሕበር ኣሕዋት ኣጋዝያን ካብ ሰሜን ኣሜሪካ ላስ ቬጋስ። ያ ኦኬ ፅብቕቲ ንመጀመር ካብ ዛዕባ ካብቲ ርእሲ ተበጊስና ንቀፀልና ባካ ክበካ ኣሌክስ ሞኒ እቲ ዕላማ ህግደፍ ኣብቲ ኔሽን ቢልዲንግ ኣብቲ ሃገራዊ መንነት ንምስራሕ ሲ እንታይ እዩ ትዕላሞም ከመይ ገይሮም ክሰርሕዎ እዮም ኣቐሚጦሞ ዘለውን ወይ ዝነበሩን ትብል ሕቶ ናባካ ሞ ድሕሪ ናብ ሃዋነ ዝኸእል እዮም። ኣሚት ግበር ኣሌክስ ሕጂ እንታይ መስለካ ሃይለ ንንፀት ሃገር ኣግሂዶም ከዓ ከምቲ መጀመርታ እውን ይነግሩና ነይሮም እኒኦም ካብ ዘይምርዳእናትና ዝመፀኒ ግን እሳቶም እንታይ ሓስቡ ነይሮም ጥራይ ዘይኮነ እሳቶም ዋላ እንተዘይሓሰብዎ እውን እናቱ ሕግታት ኣለዎ ህንፀት ሃገር ሓደ ህዝቢስ ብዝተፈላለየ መገዲ ክጓዓዝ ዝፀንሐ ህዝቢ ኣብ ሓደ ሓሳብ ኣብ ሓደ ስምዒት ኣብ ሓደ ርድኢት ኣብ ሓደ ዕላማ ከተምፅኦ እንተዳ ኮንካ ክሓልፎ ዘለዎ ናቱ መገዲ ኣሎ። ሕጂ ከም ኣብነት ህግደፍ ብብዝሒ ዝጠቕስዎ ነዚ ኣብ ሳሕሊ ዝተገብረ ህንፀት ሃገር እዮም ዝጠቕስዎ። እሱ ግን ንባዕሉ ኣብ ርእሲ ሽግር ስለ ዝነበረ ብጀካ ኣብ ኩናት ኣቲኻ ምቅላስ ካልእ ኣማራፂ ዘይብሉ ስለዝኾነ ናይ ሂወት ኣማራፂታት ዘይነበሮ ስለዝኾነ ኣብ ንቡር ኩነታት ከምዚ ኖርማል ትነብሮ ኩነታት ከም ኣብነት ክውሰድ ኣይክእል። ምክንያቱ ኣብ ሳሕል ከለካ ብቅድሜካ ሞት ብድሕሪካ ሞት ዝኾነ ይኹን ብዙሕ ኣማራፂታት እውን የብልካን ብዛዕባ ካልእ ሌጀር ነገራት ክተሓስበሉ መገዲ የለ። ስለዚ ንዝኾነ ይኹን ነገር ክትቅበሎ ትኽእል ኢኻ ኣማራፂ የብልካን። ከምዚ እንተደኣ ኣብ ኣፍ ሞት በፂሕካ እሞ ዝኾነ ክትበልዕ እንድሕር ደሊካ ዋላ ብጥቃካ ፅንሐ ሳዕሪ በሊዕካ ውን ክትድሕን ትኽእል ኢኻ። ከምኡ ዓይነት እዩ ኣማራፂ የለን። ዳሕራይ ኣብ ኖርማል ሂወት ምስ መፀካ ምስ ኩሉ ኣማራፂታት ግን እንታይ ዓይነት መገዲ ትኽተል ኣማራፂታት ክህልወካ ከምዝኾነ ይኹን ሰብ ግድን እዩ። ሕጂ ህግደፍ እንታይ እቲ ሓሳብ ነይሩ እዚ ናይ ኤርትራ ህዝቢ በብመገዱ ክጓዓዝ ፀኒሑ ማለት እዩ ስጋዓፍታ ናይ ህግደፍ ወይ እዛ ናይ ኤርትራውነት መገዲ ትመፅእ እቲ ትግርኛ ናቱ መገድታት ናቱ ዘገምታዊ ምዕባለ እዚ ኢቨሉሽን ዝበሃል ቀስ እናበለ ዝኸይድ ወይ ፍልቀት እናኸደ ክኸይድ ፀኒሑ እቶም ካልኦት ህዝብታት ከዓ ኩሎም ነናቶም መገዲ እናኸዱ በብዓቅሞም እንዳተመሳሰሉ በብዓቅሞም ዝፈላለዮም እንዳተፈላለየ ክኸይድ ፀኒሑ ሕጂ ቀንዲ ምፍልላይ ናይ ህዝቢ እንታይ እዩ እንተዳ ኢልና ኮሚኒኬሽን ዘይምህላው ንኣብነት ኣብ ከሰላ ዝነበረ ቤን ዓምርን ኣብ ከባቢ ዓዲ ቀይሕ ዘሎ ትግርኛን ሓደ ተመሳሳሊ መንነት ወይ ሂወት ክህልዎም ኣይክእል። ምክንያቱ ኮሚኒኬሽን እውን የብሎም እንታይ ይግበር ኣሎስ ኣይፋለጡን እዩ። ኣብ ናትናፍቲ ናይ ትግርኛ እንድሕር ርኢካ ከዓ እቲ ዘሐጉሰካ ነገር ሲ እቶም ኣብ ሓጎታትና ድገርመካ ነገር ማለት እዩ ነቲ ኮሚኒኬሽን ንምግባር እዮም ኩሉ ፃዕሮም ነይሩ። ንኣብነት እዚ ዓድዋ ትበሃል ከተማስ ካብዚ ሕጂ ከባቢ ስመራ ዘሎ ቦታ ከይዶም የመስሪቶማ ምክንያቱ ነቲ ከባቢ ብምሉእ ንምምሕዳር ማእከላዋይ ቦታ ንክትኮነሎ እቲ ኮሚኒኬሽን ንኩሉ እንታይ ይግበር ኣሎ እቲ ሕጊ ዝተፃሓፈ ኩሉ ሰብ ክሰምዖ ወይ እቲ ኦርደር ኩሉ ሰብ ንክሰምዖ ብከምኡ ኢካ ነቲ ህዝቢ ናብ ሓደ ኣንፈት ትወስዱ።
نزمنات يخاد وسد ناي زمنات ينزارب دلنا اب كل حزب كوم زي فلليز مت ناي كوميونيكيشن حطرات سلو زلو بب خباب يخل تسبنا الناس مننت غزا ازخنا مننت اتنا فطر خيتن اجي تنا حزبي ارترا كوم ايلو كخيد كخيد مستنح هدف ويك ازوم ولدو ناي بعل اسياس ابناتهم درجه مس بتحت دويلو مستناي ماركسيزم اتحساسبا مالتي اوكي مونتاي نغبر حزبي امطاصو بزن بزن بزني سلازين تاي نغبر كمزي ابسحد وسينا شجر فقيرنا انت شجر حدش من الناس فطيرو تقال لا زي قدو شبكه نقدميو من حد ارترا وترا يكون ويا في اعلام وترا يمن سبسبي باهل اي قدسني باك جراوند اي قدسني تاريخ اي قدسني من الناس اي قدسني انت دا سب كوينو كلاس زي بول انت دا كوينو اوغولي الو ميم تبقيش اجي نعدى اتيم مالتي ناس مرا اتيم ختماتات اتيم تهزبو خا ناتو نبور زخونا اكايدالو እንጂ ነት ህዝቢ ናብትናቶም ከምጽዎ እንተ ዳ ኾይኖም ክጉጽጉጽዎ ኣሎ ክሕቆን ክኽላሎ ህዝቢ ሽግር ከጋጥሞ ክኽላሎ ሕጂ ህብረተሰብ ብቢልዲንግ ብሎክስ ኣለዎ ወይ ከዓ ከምዚ እምኒ ድማ ኣሜሪካ መንደቕ ተሃንፅ ተናእማን ሕጂ ተን ናይ መህነፂ ብሎክስ እየ ሕጂ እተን ቢልዲንግ ብሎክስ ናይ ሓደ ህብረተሰብ ከዓ ስድራ ቤት ስለዚ እታ ስድራ ቤት ክትፈርስ ነይሩ ተቐዳሚቲ علامة ناي هنصت هاجر ناي هجدف نتي انس درابيت افريسكا قرصن نوعيار ابو عدي حصانات زبحال نجر كفرس خلالو ابو كل غزي اب اغولغلوت كخونالو تناتو دومينانسي تناتو عبدالنت تناتو ترى ندقو ام عباين ندقو ام ارام وي نورن كبرن ام مهار ناي دقو دو كبل كخلالو اسو دو مسبله نتي حواف زفطر زلو وين تفاكي من مولو ميديا ناي هبدا وي تلفزيون تي في ار وي دوت حفاش مولو مالتي جزء متي زمت زلو ولدتات ناتنا وتي ايت ناي تلفزيون ناي ارترا وي كان ناي دوت حفاش مهنياتو ولدو ما يكون هاني صوم ولدو كان صوم ما يكون ني مهنياتو اب معباي ناتوم ترا وي كان رول لاين ورم نزي افريسوم حجي اب شجر كتوكالو ما مهنيات اخرك ارتراس اب كم زوال حج ولا حنت دي اللي خلص كنت انعل لنا شجر قال له امريكا لا قال له دابله كل غزي وطرات كفطر كخلالو بخمزيو تي انصت هاغراو مننت كخيد تحاسي وتبلان تي مدب بمسرط هاغراو مننت كل غزي زفطر ابصدم كاب قدم تي ناي فلسفنا ناي انتايد باند هري ناي متحف قدس انت ري ناي ابراهام اب مجزاتنا اي فرعون يتفطر ناي اسرائيل مننت ناي انجليز ازنا اوروبا بملو اب تزنبره تصغم تزنبره حمام دنكورنا تي مجزاتنا ايتوم ابر كلاس وي غزا دربي زبحال اسوم چوكينوم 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 امو داتا فتح دليت حزب فطورو مننتاتي حجي نحنا خا اطراونت زبحال مننت حجي ولا دغاغي مونلو كنصمم علينا خمزكم كون علينا زبلو دولو اسوم بشجر كنحلف كنبلنا ردو يغن ات شجر ناتنا نا ايرترا جس حقا ناتورال يكون بحريا يكون سيلز فوتر كون اي لو مين فوتر كون اي خاص شجر كفطر كخلالو كاوو تبغيس كاي خاص شعو نتي سمعيت نايت تزوي كتحنصو تخل شريحي دي اي شرحن حن ولافت زمت زلو حتاتنا نريانو هون كن زين يرتي علامه ናይ ግራፍ ወይት ፕላን ዝነበረ በመሰረቱ ነቲ ህዝቢ ጎጻጉጽካ ኣብ ሽግር እናተኻ ዳሓር እቲ ስኻት ደልዩ ሓሳባት ምምላ ይኒሩ ጀካ ኣብ ሽግር መጣው ካሊ ውጽኢት ግን ክረኽወሊ ካልና ኦኬ ጸባተ ኣሌክስ ዮሐንስ ናባኻ ኣዋታ ተማሳርት ፈቶ ተወሳኽተለካ ጽቡቅ ገሪ ጽወይ ጽቡቅ ገይሩ እንታይ ክውስኽደለ እንድሕር ዳ እዚ ነሽን ቢልዲንግ ሲ ብዙሕ ግዜ ንገልፆ ንዲና ግን እዚ ህንፀት ሃገር እንታይ ማለት እዩ ህንፀት ሃገር ማዓዝኻ ትፈጥሮ ዝብል ነገር ተረአና ዝሐሸ ይመስለኒ ህንፀት ሃገር ዘድልየካ እንድሕር ሓደ ማሕበረሰብ ቅርፃዊ ሽግር ሃልይዎ ማለት እዩ እንዚ
حاده عينت سمعيت حاده عينت بانكوا وي حاده عينت مننت زي كله شكر زفتنا خمس اندان قبيلان ولا معناتنا ناس مسرح السحاسيه حالفنا عينا نو زيتنا عندنا نو هم عينت زي كله سلام نفتفطر ولا تايل هون حبرته سمتليو تاي كتفطر ربع هون حبرته سم نفتفطر يفا نيشن بيلدينغ ذات ليكا معناتي نيشن بيلدينغ ذات ليكاسي فنجي هذا عدي بزح نجر تو وساسة نجر لحد حاليوا زي همزنا إثيوبيا نعمل تاريخها ورمو تلمت أتان حيل مالك ورمو له بزي تجرب له بزي تأخذ له زي أمحرر له زي هم لنا توم من لنا تلوم تجاش أو زفنا مالك زي هم حنافيس كأخا أبعاد مصر حكت تتخيل سلزي تأخذ تقبل لك مسرح بزي مسرح زي كتحلف كتقبل لك ثاني انتايو حدا ديكاتر زخون اوريدكا ديموكراسي او زخون المفطار وي حنت عدي بخانيرا حفتام نمغبار يكون كانتو نيشن بيلدينغ تدوليو حدا رجع زخون محبرسب ناوع علمانات بهلاو مزلوو نخت فترمو ايكونومي نخت حنتي تو نيشن بيلدينغ زبحال ترغو دحرينا يا باناغين أب إرترا مالتيو أتو زرقع حبرة تسوي له حدا حلف ما ننت له حلفون مثلاً حدا عينه زخوان له حدا زخوان وانقى بهلي حدا خاوز نبرع له نعون مثل نمفرس نتايد ليه كان دار ما ننت تانس له أو مالتيو سلزيس نزي وانتي شجر فحفح ذولهم ذل له مستقون النت ما نشمو كم إيوليو زي ثوراسي مس ماركسيزم لينيزم مستقونة الرقيب نعينا تصورات عويتي زل تزعوته جن تبهلاو عقمي تخبرتات نعي زعوته بتوناي تجرينيا سلطانة بتوناي تجرينيا موسيقى يقول بتوناي تجرينيا بقولوا تطعيم أميم تايخينه نوز درجة وتحمل عليه نسخ عدم جن مستعد ما سوونا تحيزهم أحداو مست عالم زولو التحيزو تايجورو يفتن مالتي نيشن بيلدينغ فمن كعوات جن خص على النت كلوا جن عم مسرحين على لنا عيد سلزي ناي نيشن بيلدينغ ترجمو نزي سلزي زين ده عبد أخونا ساتم قات زلوا فريسوم حدش تزلوا من النت عفريسوم مالتي وتساتم دلوا وق جورو كسرعوا فتينه نوزي حلو لو عتينا مالتي نحنا نسدد نحنا نتف نحنا كل شيء قبل ما تصير من تاك مستقون النت تبوتان جزئين عير أيون ساتم راح تانيشن بيلدينغ تبلنا جر كته النت مخانا تمي غير كافلي تعملو تجزئين تو بوتان زلنا يا عوي بوتا أحد سرح جزئ خم عتي أو زلهم وان خد سرح تلبيها عند جنا خندى عمت خي خد سبنا زي خندى عمت خي وس جل كازل النجا بجوب عير أيون زات راح جن بك عن حناس كفالو تنس سايقونان تعزز سايقونان قالوا أزولنا أن إنسان نحسب تأسمه لنا dependent أين كان نطرح نحن أزولنا يوم كنفتر لهم تاجر مالتي نزو زرقة حبرة تسابنا وعلو تأسمه زلوا كل نجار نزيف فح قبلهم ذل يوم مالتي سلزيس تو ذيك عدو قينوهم زلوا نزوي تو نمر أي ترى دوان بجبو يقولوا لو نشين building which is good كن نشين building أو غير خطر أو عبت سرعة ممكن سرعة درزيد ليك كون كاتسره درزيد اوريدي سالو الو سلازي نعافريس كا خالي تاع خسر عربته تغنيا اي زاروقه سرعه تغبرنا تغنيا اي زاروقه دحريكم مو قوي زمرت يوانس بزي كوتسر زي غير كا فامي غير كا نوتو زولو زيت قصلو دامو انتي افريسكاس تصم ما مول منجد منتاي خينا نام شجر منتاي خي تزلو نايتو تنت زلكا افريسكاس خالي حد مودرنا باي ذا تام دورو تراديشنال يوم دورو اسو بقى همزي دحور صادم تاي كانتيو مودرن كون سوسايتي كانص معناتي همز ماركسيزم لينيزم نا عالم مع معرخوينو ادماساو كوينو زحسن نغير ازي خا كون اي فعل كفطر اي كلو كمزي عينت معناتي سلازي نزيو ابزي كون تو وقتو تو بوتو سلازي مرصو خلاي من تاي حبرة تسوي لنا أنت عنا حبرة تاني إذا سوين زي ما تسوى فبتو نايت على زين مارس زي تما لما نقول له إلى يوم ما تيوم مالك يقوي يوم ون تقو تقو تروه صار تلازي
እዚ ስለዝኾነ እዩ ትውፅኢቱ እንታይ ኮይኑ ተረድኡ ወይመስለኒ መጨረሽ እኳ ብዙሕ ነገር ኣይዛረብሉን እዮም ሎሚ ምክንያቱ ንሪኦ ኣለና ህዲ ኢሎም ኣለዉ ስለምንታይ ከምዘይኮን ሪኦሞ ንሳቶም ከዓዮም ናጋእዝያ ንዓና ክርድኡና ዝክእሉ ብዝበለፀ እቲ ህንፀት እቲ ኣካይዳ ናታቶም ነዚ እዩ ሳክሰስፉል ዘይኮኑ ወይ ናብዚ ደረጃ እዚ ወሪድና ዘለና ክበለ ፅበቲ ዮሃንስ ኣወታ ስለምንታይ ኣይኮነን ንትብል እውን ፅኒሕና ክንመፃ ኢና ናባኻ ኣሌክስ ሕጂ እዚኣብ ዮሃንስ ዘመረት ዮሃንስ ሕጂ ክዛረብ ከሎ ብዛዕባ እቲ ሃገራዊ መንነት ናብቲ ኤርትራ ዝሰርሕዎ ዝዳለዉ ዝነበሩ ቅድሚ ገለ ዓመታት ዝዛረቦ ዝነበረ እዚ ሃገራዊ ህንፀት እዚ ሰለስተ ወለዶ ክወስድ ኢሉ ነይሩ ሕጂ ሰለስተ ወለዶ ክወስድ ይክብል ከሎ ስከመይ ማለት ሰለስተ ወለዶ ስለምንታይ ከ ሰለስተ ወለዶ ኣድልዩ ኢሉ ዘቐምጦ ነይሩ ማለት እዩ ሕጂ ብዛዕባ እቲ ንህንፀት ሰለስተ ወለዶስ ብከመይን ስለምንታይን እዩ ኣድላይ ኢሎም ኣቐምጦ ነይሮም ሕጂ ብኣጠማምታ ናይ ህግደፍ ወይ ከዓ ብፕሮስፔክቲቭ ናይ ህግደፍ ናይ ኤርትራ ፖለቲካዊ ማሕበረሰብ ካብ መግዛእቲ ናይ ድሕሪ እንግሊዝ ዘሎ ኣብ ናይ ሃይለስላሴ እዩ ዝጅምር ሕጂ ሽዑኡ እቲ ቅድሚኡ ዝነበረ ኩሉ ቅድመ ታሪክ ኣየገድስኒ ሕጂ ከም ኩለን ሃገራት ኣፍሪካ ብመግዛእቲ ኤርትራ ትበሃል ሃገር ቆይማ ስለዚ ናፅነታ ይግባአ እዩ ኢሉ ኣብ ኣርባዓታት ኩሎም በብወገኖም ንናፅነት ናይ ኤርትራ ምቅላፍ ስለዝጀመሮቶም ትወለዶቲ ሓደ ኢሎም ዝፅውዎ ኣለዉ ማለት እዩ ካብቲ ናይ ኣርባዕታት ስጋዕቲ መወዳእታ ሓምሳታት ዘሎ ካብ ስሳታት ስጋዕ ሰማንያታት ዘሎ ከዓ ነቲ ናቶም ሓሳብ ተቐቢሉ ናይ ናፅነት ሓሳብ ማለት እዩ ኣብ ርእሲኡ እቲ ናይ ማርክስ ሶሻሊዝም ሓሳብ ኣተኣሳሲሩ ምስኡ ነቲ ሰውራ ገይሩ ይዕውትዎ ዝሓረት ድሕሪ ቴስ ዓደሎ ወለዶ ከዓ ድሕሪ ናፅነት ንሳቶም ዝሃነፅዎ ኣተሓሳስባ ገይሩ ንኤርትራ ዝቐፀለ ወለዶ ኢሎም እዮም ነቲ ሰለስተ ወለዶ ዲፋይን ገይሮሞ ዘሎ እንጂ ኣብዚ ዘሎ እቲ ዝዓበየ ጌጋ እንታይ እንተላኢልካኒ ንሓንቲ ገረብ ካብ ሱራ እንድሕር ነቐኒቕካያ እሞ እንድሕር ኣሊኻያ ካብቲ ሓመድ እንድሕር ኣውፂኻ ኣብ ካልእ ሓድሽ ሓመድ እንድሕር ትተኽላ ኣለካ ዝዓበየ ፖሲቢሊቲ ወይ ተኽእሎ ናይ ምማት ናይታ ገረብ ምክንያቱ ሓደ ምስ ሱራ ተባሲካላ ካልኣይ እቲ ሓድሽ ትተኽሎ ዘለካ ሓመድ ነታ ገረብ ዝሰማማዓዲ ኣይሰማማዓን ከተፅርኽ ትክእል ኣለካ ተዘይኮይኑ ካብኡ መንቂስካ ስለዘውፃካ እያ ኣብ ሓደ ሓድሽ ዋላ ኣዝዩ ፍርታይ ዝኮነ ሓመድ ትኸላ ዘይክትዕምብብ ትኽእል ሕጂ ናይ ህግደፍካ ልክዕ ከም እዩ እቲ ቅድሚ እቲ ኣርባዓታት ዝነበረ ወለዶ ኢልካ ንሕር ጀሚርካ ነቲ ኣርባዓታት ዘለዎ ወለዶ ዝፈጠረ ክውንነት እንታይ ከተፅንዖ ክትክእል ኣለካ ሕጂ ንሕና ምሽኒ ኣለና ንሕና ንዛረቦ ዘለና ወይ ንብሎ ዘለና ነገር ክትርዳእ እንድሕር ዳኣ ኮንካ ዋላ እዚ ደንበ ተቃውሞ ገለ ዝበሃል እዚ ኣብ ህግደፍ ዘሎ መንእሰይ እዚ ኣብ ኣጋዕዝያን ዘሎ መንእሰይ ካበይ ዝመፀ ኢልካ ንሕራ ፅኒዕካ ነቲ ቅድሚና ዝነበረ ኩነት ክተፅንዖ ኣለካ ነቲ ዝሓለፍናዮ ናይ ቃልሲ ግዜ እቲ ህዝቢ እንታይ ትፅቢት ነይርዎ ንሕና ከዓ ምንታይ ወዲቕና ኣለና ስለምንታይ ሕጂ ከም ኢልና ንዛረባ ኣለና ኢልካ ክትርዳእ ትኽእል ኢካ እቲኦም ኣብ ኣርባዕታ ዝነበሩ ንኣብነት እቲኦም ኣራቢጣ እስላምያ ዝነበሩ ካበይ መፅ እዮም ስለምንታይ ኣብ ግብፂ ከይዶም ጀሚሮም ነ ተሰውራ ኢልካ ሓትት ክትክእል ኣለ ክርዳእካ ንድሕር ኮይኑ እንታይ ከገብሩ ከይዶም ንካይሮ ኣብ ኣልኣዛህራ ዝበሃል ዩኒቨርስቲ ስለምንታይ ክመሃሩቶ መፅ ስለምንታይ ከዓ ስላም ጥራይ ነሮም ስለምንታይ ቶም ደቂ መታሓ ጥራይ ነሮም በዓላ በይወሉ ኣብ ወልደ ማርያም ስለምንታይ ኩሉ ተዛረባይ ትግርኛ ኤርትራዊ ይብሉ ነሮም ካበይ መፅ እዮም መን ይምህርዎ በይወሉ ኣብ ወልደ ማርያም ቅድሚኡ ዝነበሉ ራእሲ ተሰማ ስመሮም ቅድሚኦም ዝነበሩ እቲኦም ተቃለስቲ ወለዶ እንታይ እዮም ነይሮም ኢልካ ክተፅናዕ ኣለካ ኣብዚ ኣነ ንኩሉ ክስታይ ክገብሮ ዝዘሊ እንታይ ኣሎ ብመሰረቱ እንተደኣ ኤርትራ ኣብነት ሕጂ እቲኦም ኣብ ናኩራ ዝሓርሩ ኣቦታት ቅድመ ታሪክ እዮም ንድሕሪ ኢልካ እዮም እንታይ ኣብ ናኩራ ንገደን ከይዱ ኣንፃር ጥልያን ዘቃልስ ነይርዎ ንምንታይ እዮም ሳቶም ከምኡ ዓይነት ቃልሲ የሕሊፎም እንታይ እዮም ዝብሉ ነሮም ክትርድኦ ክትክእል ኣለካ ምክንያቱ ንዕዖም ኢንክሉድ ክገብርዎም ዘይደልዩ ዘለዉ ንዕዖም ክሕውስዎም ኣብ ግምት ክእትዎም ዘይደልዩ ዘለዉ
ساتم بمسرته ارترات بها الهاجر ما غيت فتر يم قالو سمير وانا هاد الطليان اللي حكوا اني ارترا فتروا عن طار الطليان كاي قالو سمير ومسوم تدعينا لذي ارترات بها الهاجر ما غيت قوم يم قالو سمير ما دي زي اس لذي دي وان بمولو ذا علي وزل كم تدبلنا يا جن انت هاجر ما تلست ولدو ترايك هون اي كده اب تلست ولدو هاجر زهانه اب علم يل نحن راح نكون هاي كان اي تانسيت ما هلا كان ايد اشياء زوت انا مو لنا فايده عارف حلنا لنا الجيزن تايزر ايكا اب تشقونا ما هي بدها تشتغلوا اكي نحاسوت قلبا بنا ايرث خصنا كنبر زوت تبرهن سلازي بقول هجي ازي سناي سلسته ولدو هنتك هاجر زبولو زمهره اوكي اقدمكم محاسبين يا رب حجي دولنا نمرمر ابي درجه بيت هيتاونا سب قدم قدم عتت عمت كتشن عتت انا اتراو ايكون كون كبل المينيو لومي اتراوي ان كتبلي حلمت الاول ماشي اتراو الناس تركم تساين ولا تبقى نجر تساين وي كم دي بدها حت نجر يقول انت عتني بقى اذا هيتو استودع تدربي عتمه هون تن حجي سب والذين عي ايوات انني كل جميرو ما اذا انت يريك ابسلس تولدو ذهنت مننت كل زي بس حدا من رقاقه حدا تجي حجي اوقفت ناي زمر زبابا نزن 7 تايجرز ما ايكيا هاجرات يبعلن كل نسن ابز زار زلو ايكونومي انا 30 عام ثاني مننت ايكون انا 30 عام ثاني اب سنغافور استهان حدش مننت يلم في يوم مالاي مالايم في يوم هان ناي تشاينا هان يوم تم انديان انديان سجاج متزلو مننت تقبلو ميم ناب ايكونومياوي مسغدار و ترانسفورميشن اتيم ولا ناي جابان ني تقس نيرو ولا ناي كوريا ولا ناي اسرائيل رايو متز نبر مننتو ميم تقبلو او مسرت ديرو متي قطبا هان تصم منبر حدش مننت تزح حصر غزي كتولو تقل ناي انجليزي شيح عمت يدوس ويكا حمز ناي فرنسا ايتني كنتين دبر طغت عليتات الناس نتكها اب من تعمد ولا خد طغت كومو كن كبر هاي كني حجي زمون اذا حلف نجر لازم انت اين راح نكبر نخلي هنا ماتي نشحن حموشه 200 كتشي حمز 3 حمش حمز زخد كوننا نقبل كم زل لو نقبل نحنا قام قناه تبرنياي بدلاتنا كم زل لو نقبل كاوو تقدنا نعو وكم زي نايتن تايجر كونتريكت ناي ايشيا زغورو ناي ايكونومياوي غوزو خنقبر نقينا ابرئسي تمننتنا تمننتنا ناس بمزروت تاع بفلا يا بدا افرات بهذا الله حاجه حجي تسمعني عمي تاوت ناي جزء من نزلو حزبي حجي نمنتاينا ابدخور الحقوق كوزنات انت ويوهانس توسنير زيد لين تروح كل الناس بمنتاينا اكو حقوق كوزنات دلل اجي انستسري زخونه بقطمطم سلا زخونه يقات حزبي كوميتمنت وي كاتو فاين نكر زي قال لمن تاي مو يخوف ايدلن يكو مزي ايدلن نغير يخكو بقطمطم تولنا اجي مننت عبتلش تولدو كسر راح يكون ولا ابط قدم ناي سلام زمن حزب اسرائيل عبر 400 عامت يو مننتو هانيكو دحري ناي بعل انجليز شح عامت وشيدو ناي وعلى فرنسا هم ناي تشاينا ناي شلفتو شي عامت ناي يلو ريفرس ثاني لذي هاغراو مننا اتلست ولدو كان زي هن مزن مزرات يوهانس بره له فون تصاغر يا اوكي صدوت اليكس يوهانس نابها وا اوري هوندي انا حنت نجر كل زيد لسي هذا زي ماريو توانس كزارة سامعيس تو ذا حالفس تقبل كي يقول لك عنا خس نايو على الخابون وسيكا يجير بتو نحلف هاي تفد قلنا وعلكم تيسكو في دي قل عن صاروا يجير ما رأي بتو نمر وندو كان زي يلا يرو يو تقبلوا سلام تايو أبزم ذا حالفس سلس تولدو أتيرو زمت سمارك سلزي اتي قومو سلازخون تبتخ نغر لماتي تقرص نغر لماتي زيت ودان كنيادو قدميو اتي تايبل تزارب تلاتو مول كونجو باي ذا واي
كمزي عيسكا تتاريك أساسيرو إزمتس إبلاك صبو عند حرت أساسيرو إزمتس ما قد سألت عنا يتوست أساسيرو عايش حات عمتات المتسعين عن هنا نور ذا لنا مالتي بيتم أبسا ناي مجمرا ولو دو نور ونا تم قد سألت يوم أبا أقني بدك عمالي أبا أبتيقو نني مني خاتولو إبراهيم مني يدولتا إبراهيم أتفير سمو قالنا ولد عبد مريم إبراهيم عسى أفادو عبد القادم قال كبيرة قال يقولون مي مالتي إبراهيم سلطان ها سمعنا إبراهيم إبراهيم سلطان عبد القادم كبيرة أبو إيلوم تناي مجمرة ولدو يتقسم مي مالتي إن إبراهيم عبد القادم وي سلطان كبيرة سي ناي بحكي زقاش من إن أينورهم ساتهم قال حلمهم نيو عدد دينيرو كم يجيرو حتى أساسيهم زعبا ساتهم زعبا زي عربا والناس زي نايجيم هاند حرني إنايو متى اليوم هزوا جنبار ساتهم تجاتش كم يجيرو يوم هم يجيرو حتى أساسيهم كأروه زي كونا زي فتنة مالتي نتى تولو دو تشعات ولو دو زنبرة نعو أنس أراونديو نحنا رجيت عج حجر نفتاريو رجيت حجر كله السوزر لا تبوتا زرقوكو إذا قدمي الزنور ولده هم إزغوريهم نتا أنصارا وزقونا ناتو مننا تقاسيلو تقاليسو رقل تحاقر سلز فوترنا يوم أفتاز اللاتا نتو زراجة محاورة سلزفر سلز اللاتسي أزيس أزي أمن تايخا تتوريه تلقا تايسو شفننا بيلو كن خن حكم سيلو يتقسلكا أو كون النات كن تباتي كون النات يقول بعلو هم ويقول عنتو ونزلو كوميتمن هم عينت أبزي يكون النت كوميتمنت كلكين. That's why تفضل الله تسأل. أبزي ونا كرلو كاي قال. ونا مار إنايو تونا زنورما عدي تايجيرو. إبترا حرام توا. تونا سلزنورة سمعت حدا عينت سمعت سلزنورة مالتي. حدا عينت ما الناس سلزنورة. حدا عينت بهلا عم سلزنورة زي تطعم تايجيرو. تعدي تايجيرو الناس النت أو حس لا مات. لو ممكن هم كتفت رأي تقول. تحدا عينت سمعت نورة تفضل مس إندانك أويلان كتحاوس مس خالوت كتحاوس هداوك تي عند النتاوي زن عالم قلة كتحاوس تايت جور الله جوتو زن هذا رفع محرسة تفرس الله خمارس لذي تونيشن بيلدينج بعلو تسعاري ناتاتو ما بحلاسي بتعم كردة كذي خل خمي جرب هم سرح هو ونيع تسعار حي نبرنا لو قل تي قنات عتري خيقة مس إزجت من ذيك النجار مالتي لذي ساتهم بعلو قد سيلكا مست تاريكا تحيسكا مست حالفا أتحيسكا بلغا أفتزا حالفا قل باتي قوموا يا مساتهم سنزي سي أما أخلي سرحة نقر فتسمي إلا فمزي ريتاتي بروباقيشن بحال اللو ناي حنفت حنفت صمالتي كاو عادة برتوكوان الرانشي مس عادة زي لومين قيلة غير لومين غيركا تايت قورو قريسكا سما أخلت تقلو مناي خلتيو دقالا يكون مالتي أي لومين أي الرانشي يكون مالتي قوموا يا مزقور نادلو مستونا يتقرنيا مستونا يأها اندان كابيلان حامفيس كاس حدك سرح بينا يقوم قوال بينا يسرع تفضل إخافة سلازي اتو حبرادة سفنا كردو اللوو اي تينك هوميلو قلسي همدقير كام مزران طبوع يمسلا من زيت ردو طبوع مردع تا ركبت حامسي نقرقن اتي نتوم مناسي حدا ناتو ما قد سألت عيلي تأخيبا سرعلو نبلو ليلندي دبلو جن نتس أنت هو الحمد لله يوم تقاطعه تناتو من النت خمسة بلو غيره كزارو كن أي جورون عزارو وني تعطك حتى تجورو ساتو تروح جورو تقبلو كفار يوم زدليو سلازيس إزيز جورو دلو زناي نيشن بيلدي فتسيم زي خد أو زو كل حرقوت وساعة في نادلو زهرة تسمعنا تفرلو نزي نسخون النت سلطة بعد خي ساعتهم قل سال ساي ولدهم أتيا مع معخل تنا زحالة في النار تاركنا بملو قيدو حدش من النت أنا أنت سرعة زت كملو ويفتن له معلتي سلزي تشجر زيو نام تقولو حرقت ما زت ونامو زخم زي خوان دو حد سلست ولدس ناي ولد تاتي لك يصفحه قال أيام سلست دع أي مسكة زيس ناي ولد تاتي ما جنريشن تاع اسمي قد سالنا كل ورلو قد سالنا قومنا عليه كنتو نوكي
كنتو نريد أن نلعب إيرتراز خلال الفترة الجلجس تسيمون كنتو زولو زخد قادة أس مفرس قوي ناتاتم تناشن ديون ديون ناتاتم في مفرس قوي نينار خلنايا سلازي أفسرس قولو دو سرحي كلنا هو ده ما عاد في زي الوسط سقعة تسوي عندي هنا نقول لنا لا سلازي ياتو ده ده يا اوكي سو عليك ما بخاف من لسموتي شجرات منات حدش هجرة ومن النت انتاي تي ناتو شجرات نغت هانسو تخيل كاوي يا منات وسي انتاي عنت سجاماتيو لفتر حدش من النت وي حدش هجرة ومن النت كتبتر كل عاس تما اقول شو دفتر شجرات انتاي يوم بلكا كنردو من كلمة عمال انتاي شجري فتر اجي زقون كم قال سخة تحلف كلها قد تنتم كتب كلها ولا ناي حرنت قالسي خون ناي كتبا وعبيت قالسي ناي بحلي قالسي خون كله انت هاي تسب زقبر تتسبيت اللو تتقاسم سودات حدا نقر كركبيزو بجوز شبت نقر مالك كم يعني ترى حرام سكونسي اوكي حرام هنا مجزأت ناي ام حرام خبير ترى وتجن هاد إيدو تشبت نجار كله لو تتجارا لا that's why خا أب كيس عن سلستن أدمى بي ولا تي زمهرة ويندوز نجار تي frustration ويت أتي انصر صوت أجات إمو من أتو قلتن تاني لو تقالي شو قلنا مسمى أب عدم مسمى تجن سدرؤو أميهم سدرؤو دخيمهم دخيم تواريدهم صنحوه تي تسميت زنو ولا خاء شعو إفراق تفتميا إفراق نقط كونيا هجي هبتنا مريتنا بحرنا زي أم حراي وشيد وجل الله شو هذا سيد سنه مسموتو عبنت صور صورات عتيم ماله دي حدا نايتي هاد هنتات هاجر أو من النت أجم أبايتا زي شب نجر أيام تالكاني كل تفلوت أيام تالكاني كم دخول بجيت كم دخولو هنتات هاجر ناي ولدت هاتي هنتات هاجر ناي ولدت هاتي أوكي كندي ولدنا هنطفل اي فوقني كندي ولدنا بحج راح يدو اختار اي نبره هاني يزو ولد كايو نبحر خيدو خطف يزو ولد كايو نساوى خيدو خطف نبحر كويمتي نمنتاي امام قادش نمنتاي خلقس نمنتاي تسمم تدلين ذلك حالة زخرة شقر زي لوتو عيمتين لازي حجين تاي يدلت تسب لو تدليو باب المسألة هاتي بتأثر مالي هاتي المستفى أبتز خود عدونا يكسين وهي هاتي نوعي مسلمي تحدي تزي تسرح زي خود اللو زي الهاجر نوعي المسألة يكون نوعي المستسرح يكون انت قدام هاي تأذن حجي كون عمريتي عبرياليتي زي زي مهلاوي بحار نابز حاشا مقرد انت زي خوونك اي متى تألن ناتنا خاز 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 انت زي حاشا نقر ناتنا نافرس كايز خير دل حقن يرنا حق زي بلنا تريفنا فتحنا يرنا فتح زي بالله تريفنا معرنتنا اي ايكونومي يرنا معرنا زي بالله تريفنا وانقوانا يرنا وانقوانا كم نعق كوينا تسرحنا كل نقر نحري خيان نا فرس نا فرس نا فرس زخيد نبر لا تهانس لا تهانس لا تهانس زخيد نقر زي مخوان تقدام اي شقر قال اي شقر انت اي وقتي ناي هنسات هاقرا ومننت كل قزي نوتي كل جزي حربوت قطي خمتي زمهرة زوره صورة كل جزي حربوت قطي نمن تاينا مصورة نقبل نمن تاينا زقمت أو عبيد زينا كايد نمن تاينا كم سرتنا للنقنا كل جزي نوزي كل جزي حربوت قط كل جزي جونت انت ده آخرينه why سلام من تاينا مو خم أبكم من أتود لنا سلام من تاينا خندز واقع نخفل لنا أب حربوت قط كو تخفلو نقدر له تخفيلو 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 سب كند منتاي اشحات سب افيو نات الناس متينا حجي خا اختفى قالو منتاي ما سنتاي نركب دل حجي انت حري خا تزوق هيك اتم حسبت زبالو نا هيقدر بمولو كان اسياس جميل زي مهرنات يوهانس وعلى زي يمان جبرال زي يمان تشارلي وزي وعلتي محيرين شنق بمسؤو مينيرو زي عبد الله جابر قال لقل انت حرق اخيم كنت زي ايتن كوفنين ولا عندي الحيطون تنين ولا دوم سدرقهم دقهم قال ايبتونو ايبلو سلامين لدو
مو هاجر ما كأتي نيشن بيلدينغ كأو ما يشرحني ما يعني ما سلام سلام يبغى جو جزء ثم تقرينيا أبغى جزء أم ماركسيستي ماركسيستي وسوم ترى متسلل ثم كاثوليك كاثوليك يعني زي حجي من هاتو بلوزي زمرة يوانس كاثوليك دوكو كاثوليك يم بناي كاثوليك بتاكريستيان يم زتم ما أوزم ما هرو قالي نفسهم مخهم يم فلبا حجي اتدغى حزب جن ابتحتي يشفش مو غافر يبون اتخال عايل يخخ ايش يقدرني هاجراو من النت يعني مثل هاجراو من النت حرب وقوت مهم امو داتا اتي كاد يخخ عجينا يا هاجراو من النت هنت هاجراو من النت مثل ما عندي في قدمتم مهام ناس نحلا ما زي بده مش مهم بن حجي انتينا نرد لنا اب معلتا وهوتنا زر خبنا زقات منا شجرات هنا نرد لنا مجمرتات يمسكون النت زي قال المقان قال أي زخ حج خلدوت أنا حنا خلد زي حرقت قط المقان سال ساي قول ويك تشفى زي ولا مقان نسب تشفى جنبرو تشفى ونك هو خايف كل من مهناته نوعد من السم ما عش ودا ونا يكون جي أوكي بحر عسر تعمد تتسميمنا وتواه ما هنزينا سعود بحر عسر تعمد كل شيء بجزء خلدي كل عس بحر عسر تعمد كلهم قول عزو ولدو بنتا زبلت أثمنتهم مهارين. هر عشر دعمت كان زينا إن ده سرت عشان كفينا دموز ناي سرحتنا كمين تعرفش إن في حكم شغنا بحنا زبهال تسفا زبه نجر يبل ولا حنس يبل وبسبب عالم حنس أذنب نزح حنس أذنب را بحر ده آخر مزير كاتشرارين كاتشرارين كودي خلو تايتر غمر عم من تايل عم وكاله لذي أتي هنتت هجراو من الناس أتي شجراتو مودة أساسية يقول لكم أنت وأنا أسمع حتى وهي وطنا زجاج منا شجر جن حدا مسكون النتنا زي كادو مخان قال أي ما حتى هو حرقوت قط مخان بس هاي فوت عمره أنت تفان زي يقول مخان إذا سلس نتي نبرنا من ما لي شو خمسة كبرين كان كفرين جروا إذن كله قبل أسيو أنا أنت يقول لك تقول لك زين عايز أحمل أنت يخ أتي أبكم وده تونا ما زي تجددنا أمارات زي بلنا تنقولون كويت تزلنا تجددنا أمارات تزلنا كنا نحن تروح هجرامنا ود هجرامنا مش قانقو مش في جلأت مش عقو أنتم زواد أب أفريقيا أكو خمسة رأي تلين أفريقيا هم زنا هنا هجراو من النجلو هزبي ترأي تلين نحن كلنا تنا هجراو من عدلي تزب على إلمنت بعد هذا بعبي قانقو بعبي حجي بعبي في فيدالات بعبي تاريخ كل من النتكا مودا تعود عبي خاتي يونيكنا كمان عينة هزبي عبد زخونة كتير كتير كحفرة توايت كنا very unique نت يونيكنا كعبد زبلكا هجين عبر تزدي نحن صرح نيرنا نزف ريسنا حبيش كن صرح اجي حسابه كتفر سوى لا يخبي معناته شور سدد سوغان تقدر كفر سوى ولا يمزيك هذا بزي تشكرات زي مثل هاي لنعي يا انا يوهان يوهان اسمع اوكي صبا اوه دي من المدينة انا جديت حزبنا قلنا عدم كيرو وصل زغونو دقا بينا كنزارو ولو تأيوت شجراته والشجراته جهدة وقينو زراعة زي حباء نجراتنا فعلًا. تهانت هجرهم سات أبزد لي أبو تعلق أبزد لي أبو تعلق. تهجرهم سات خمسة أنتو زولو أليكس أدنغلي سرحنين أمريكا سرحاتيا فرنسا سرحاتيا أنت أتيا تقال عبر تزامدم أمزك أيلا عند النور فرنسا أمزون دوم ناتيب أمريكان سيبهالو وستات غيركا زتفع الله في مسرح في مسرح سي كل جزي تفاعتها تلوي تي تفاعها والحالتي بتوضح نجارين علوي غير نصبوه نجار نحمع نجارنا الله عبانا عنا كم بيقام ندحر دعاتو نيشن بيول ديك مالت حانتي عدير حادة خوابسي ندحر زي روقع تبعسو ويتفلاليو ماننتهم تفلالي تغوينمو كسر حكا زي تقولون عدتم في هذه حاجة وقت كذي لكتك هاي تجوره عدم أن نتفتره
عبانا تاريخ خايجم قوم يدل دي أبي إرتراس قوم فوزد لنا بيتا دينا زلنا أي فتسمو مستكون النت زبات تخزي تكون النت كري وايكو أفتي إرتراس الله هون النت كري وايك عم مستو يون تفع فحز بلنا تفع ما قبلنا تو سب أبحر زعتو تو كله وتدرنا بزي دموز بزي جلس جورنا ذلوا تفعت نزي إيمانات سلام أنت علنا نحن نسرح له نتسرح نتفول له نتستر سرح نتسم سرت جلوسي خندي من معلان تاي غير وله يتفول له تاي بلاو زي سي ثلاثة مسرح له أيون ترانزيشن كونسوليديشن إن ستابلايز مدواري لي تقسم تو مسرح أمتي شجعرينا شيء مش جاجري تو شوكينج تاي اسمه إيو يقولون نسوي مالتي أم مسرح كل جزء مش جاجرسي شجرات له ده حرد هاي تجارون وعو بلو ترجع كونسوليديت تناخرهم دهريو تعيزين كريتيكال ماس فتر نامس تابلايز الدرجات خير ترجع قول ريلي إذا كان دهري غيره أورد قام زقنا لنا نسي الهندس ولو لفرس ولو مالك بقى سب تسرحه تايو لك أودي كوميونيتي ناي محاورة سب كوم نا بوليتيكا محاورة سب مفتاري لك كالتشرال سوسايتي كوميونيتي مفتاري لك إيكونومي كوميونيتي ماركت قال مفتاري لك السؤال لو يوتو بهلاو عقمي ناي تحرة سبنا الله إيه تايو بقول لو زيك نعو يوم زعني وذلو نعو سلا زعني وذلو تسب كافتوز زرقوا نازي مرجعتي تايخون لنا إندان كمينا موتنالو سلازي إتو عنوات سي تو عنوات كافتوز نورنا يوم مسارتنا وحقيحهم ناوي وصلنا له نفتح إندان كمينا قدم نورنا يوم يمولتنا له مالتي تو عنوات سي سون دحر خليقا حادة ستيت بيولدين في بحال نقر يكونم كتفترة كمينا سون دحر دير لماتي إتو رقو حبرات سون دحر بتن كيو بيانا يبهالا وعاميخا تتفتر كم يجيرك أخا وهاي الكاسي حدا داعش منك تفتح خلني عملت في خات سبعة سلزي تصمموا لنا لون عين تصمموا هو زي سلزي لنا عنا وقامل سلزي مستقون النت زباتة مستو زي خدا إرتراسي بيتو ويبوتو هيكون already سروح على لو مستو إخان تايت تجوره نفتي زوسر بوتها وسيرك مالت سيميليت زبر داعش مو مستو majority zollo ger kai kha tay fit gebr tfal tahannis tfal malati zi atom gen nzi yunnatu gize mfras won mfras by the way it doesn't take time to awat bulat khali kha token amnet ktafsa nde wosidwo zi buzu meret minket khat nare nde amel within a day nimehna shuat amet wosidwo so nimfras wala si teshogiro mlo khu lekalo nimfras selamtay انت بايتو ذا حاجه مثلا ذا حاجه خنديه يا شحات عملت انا اسمها النار انت سوق عاصق الى يبل معناته يرق له من انه تسوق الى حلف كل باي خلي انت فلا لي ملك يقول صلو معناته لذلك ذو كل عنوات يكون من زين هي مفطار زين هي فلسات ندقد وقت زلو زد خنات كله ما تصير له شجر بزو مخنيات زي بزو مخنيات زي لذي زي أخمي تقوم لا أو ترانزيشن سلالة قوانا تتصمم هو بحادة عيش ممكن عمي على الناس ستابلايز بلقوانا حبرة تسل ساستينا بلقوانا حبرة تسل سجل ساستينا بلحبرة تسل من فتاري الله ولا نفتر الله بمن تعينا نسو نقبر الحر دا حالينا سلازيس اتو عنوات اذو نوري ألا نا إيمانتي يسو يو تو نيشن بيلينك أفزي بوتو تقيو معنو يو عادة قنيا يو سويت فالكا كنا مخالط افل عدد خاوينا تعرف لان دحريت ملاسنا في زنورنا يقدم شعب خمس مالك لذلك دغنا اي تيكس اس ييرز اند ييرز اند ييرز عاد من انك تفكر مالك لذلك زي سي زي كون نجر زي كون نجر تعيري ولا اي هوب اتمنى سيكر دا يكون سات انكو حمد زولو نات ناسي كنقبل اين خلا نحدش عسل قليل من يوم كنقبل اين خلا مستنا يلومي تعتم حدش ولدهم تقول وي من سو عاد شو له دغاه تقبيله تردي وس نازقون ان نخدم الناس بس فاي جبر مالك يا امين يا تبات يا هانس اليكس حجي كم زي تقول صوت انا اخو مقدمه بكم مالت تي زنبرنا نحنا من النت نحنا قومه
ناتنا هاجراوي أسرارها كلو نعناز ملكت نعناز جلس نيرنا جيجين بزوم عد ما سوين حواتنا دما نزي عيد لينا نيلون بمقدا فابتي حبر بهنا بمبار حدش دوغان هاجراو من النت نمسرح يوم تبا يوم جنعو عم مفراس قديم كيلوم كفرسون كبحوون كساح جي صنيع مال جي سو عم مفراسن اتحدش عم مسراتن عم مونغو تقرقرنا نركب حج مال جي ان بحدش نتي تبلاشين تعانين زنا برس تحقيقا ناب تي غب قرص زخنا نمتحاز نسرح مالتي حجتي تبلاشي ولي صنح انا يتمننت كابتل وصانا يعني زي حجي السرح صنحين معات لعنوانا نزخلتي وخابز دلو حجي بخميك تتعرق تخل يما يقرنا نزي اتعريقنا ناب طعويا قوما هاللي ون خدمي تخيل كم زخل نقوبرو مالتا بخميك تتعرق تخل أليكس اجئتي كاندي صراحه نحن مجمرتا اتي اويرنس ويك اتنقحات مفطاري تنقحات كا انت اي يكون دلو كل مهجسي انت اي بلوكا لمن تايو كم ذا عينت مجدي مريتو هجدف ويك ايشاس من حريكا قال يوم كواحد ثلاثه يتلا اخو قال يوم كل إلو كمزي تقرنا يتقرأي زر إيش لذا إلو كيمتا إلو قلة ملة قلة قلي أم سلطان إيش لذا حرفة يقلة جو كله عجاب زخون مسينا برا نتن خدر زلنا أجيت من أسي بقوم إيوها أتكيلو على استيك على من هاتو زي تملا شو حتى تعلو واي نمن تاي ما بكم زو كله تقالي شو مات يمشي نمن تاي ما بكم زو يقوم زو الحتو مس أي نورا حجدن أتمسي درو ترخيبو كل سبكة ترديو انتهي تفع له خباي أنا أبي إرتلاسي انتهي تفع عنه دلو أوكي ديمقراسي ده حرد أدلي أو أمريكا له خان هج قال سبونا بتفعل عليها قرات أوروبا له ديمقراسي له وانت ناقرات لذي بزعوا إرتلا انتهي تحسوا لنا ديمقراسي دلنا ديمقراسي رتبنا لنا مارد بينو سيكون نستيل كأن دل لنا لذي سيكون المارد قال أي بزحات حواتنا أب أوغندا أب أنغولا أب جوبا تقرأيرهم كتاب خطرو يتعرلو لذي أنت أمور ده أنت تشجرنا أنتي مخانو أنتي ناخد نتفق لنا أب عدنا أنا تسيرو نيجا أزيان حسب مسمته أنت نقح تفتيرو جي ولا خل أزيان وتعي ولا بناي يأكل نحر إخاء وكما يقولكم كنزو تقولوا لهم نحنا تدرني هنا خمزينا خبلوا جميل سب كحسب جميلهم زين تاي هجي دريكا تمجمر تا نحنا هم قبروا زين نبرا نا نقر منكح نقبروا لنا هجي ودينا هنا مالتي يكون كن ستيل كن كيدا لنا هم قبروا لنا سبات كننكح لنا تي قدام ما يمتعارق نقر جن أوير نسمتا نابنت إذا تخلال الله مقدي هايلة جنزبك تودو على إلى متجمر تان سخام مسبرة بركوي خا أوكي حكولي حاسيلك جنزبك تركز الجها لك إرتراو نزب هالحساب انتين في إيه وزفتر مسرد أنا يتهزبي شعوي تايك قبر أوكي انتي خلاك مفتحمو مسبلة مفتحه خا كم تين إحنا نقول لنا أوكي أبتا زنبرنا يا مجدي وابتا حديدناتنا او انا ملس في ابابورنا سامبو سامبولنا افتا حديد امسكل افتا حديد امسكل سقلت موف كتغبر وي كتنقسا اسا قليل منياتو تزخبل نتا ابابور اب حديد اخسقلاي بحريو تي غارات منكركر شرر لا بين خط كيت خلي زي اني انت انكلت متعرق ما مجمرت اويرنس مفتار دحر مفتح ممتع ات مفتحي كله عدد زغبرنا نحنا انتايو أتي من النتنا ببزح ببزح نجر تفتين كتصعد زيك على نجر كبابنا بمول ومن النت غيروا حيوانة غيروا بهلو غيروا ختف اعتفانا إحنا سرفايف جيرنا هنا ما عدوا قات غفيلو كلان ما تيو حدش نجر مهرنا خندي حربوت قلت إن أمور دعته بعلى بيقول أول مرة ما تيم تحريم بعلى كده نخفي ما تيم تحريم بعلى تشفاتين ما تيم حج خاز من سيك أمتي سلازي إذناتنا من النت كتأفق زيك المخانة تزعبي عدل دقابرنا إيه سلازي نحنا شقرنا كتابة هانيسنا نابرانا زي من محياشنا إيه نابرانا عم محيشنا خاء انتاينا خنعكب بهلنا من النتنا تاريخنا لعلو كله خاء التي نعنا قدام النت
نعانا حلفات هب هاجر كتهلونا زين مقباري نزين مقبار زدلنا حيال هاجر أو من النت يدلنا حجر حيال هاجر أو من النت كأهم دجاج مخلود أنا حكوها تفتيري قالو نعو مخلع نعو بولش مقبار بزتفل عليه مقدر بديجيتاليزيشن بحقي بزولو تحساس بقى ميسكا بمحداس اللي زي انت خاطب له دايركت ديموكراسي قطتاو ديموكراسي بمفطر بحق اندا باغيركا بممحدار ات حجره وحبن بمفطر كون نخيل كنصرحو نخيل نخشوا قليل مهنيات انت هاي لك كم زسرح غزاس حدش حبر ملكاي بروح حبر ملكاي مالتي حدش غزا يكون كان سر مسرته يكون كان تخول اوريدي تنسرت تشريعي قن تايز غبره تصواب او بولش غبره اوكي ببنات كل ولدو نناتو نغر كله اخي نحنا بتنعتنا غيرنا نصواب او نصد الولد ها اوكي نحنا عند سايب لنا مز غيرنا نصبو اينا هو الخي قن شروح بيت علينا مصلل زخو مالتي حجي اسي تي زد لنا نعو غبره نخلينا ساعات ساي نوتو راي يزنا يا غازيان نوتو راي لو كما غيرنا هدف يودو كما غير يتكو كما غيرو قطبا يحنص كمي غيرو ديجيتاليزيشن هانت كمي غيرو اوربانايزيشن يهانت زي كتماونت هانت كمي غيرو حقتات يتغبر كله رأت رأي اكتواليز دخونه ولا بتناي زمهره تسمعك اكتواليز دخونه بتشارتر زي تسرح ناي هقدف رأي يدلينا نيرو خا غيرنا باي زوي نقرا ما قدك قلت ازلني زيهم بعال هقد ماني هاتلو بعال مسن حقوس بعال عند برهان قلمل نيرو ميماو هقراو هنصت يدلينا لو كبلو كله هاجر من النت يلينا نخبها الكل نيرم يما وتسامع اجي كم زي مثلنا عندهم كل دول يوم وانا انت يرد انا يتملي سم كستايد جو دولو بوم ابزي دمبتا او مزلو ناي ايسياس تحد غط كم زي كلت غط ناي 1 سم في اللي يولم تم في اللي زلهم يوم بعل زي سعيد توكل قالت ولا ما له حد خلت مش احنا اسلام ينادلو احنا ها زنا يا غازيان احنا تقرنيا ينازبلان قال في اللي زلوه يلا هجي رأي زلوه وكل نجر زقمت نجر زين يا جاز يعني هجي بخمينا هنا تعرقنا تحت تخا أمور أثنا تعي قبل الدلي ما جمرتا أوير نس مفطر نقحت مفطر نقول سب التي حسابنا يا جاز يعني أب إذا نقول سب كم بتصح أب جزا كله كم بتصح مقبر تخال إيتي إذا مفتح زبلنا ويترأينا يا جاز يعني نتيجة بي أوكي أوير نس مستفترة مونتاي مفتح مسبله نعو تمفتحي اب طاوله مقرب زحاشه مفتح زلو انت اللي خاخذ سمع ان هنا بنوات ناكن زلو يله زحاشه مفتح زنا يا غازيان مقدي نزي بمسباخنا نتي ني هقدف حسب كنودو كن بتنا نخ انت ري غايو زي بعد زمهرت كندي عامت زي يانغ بي اف دي جي غيروم غنا راح حدا مرحنس كفطري قال ولا حدا رأي زلو ناي بوليتيكا ودابه كادر مالت ودابي كم عينت كفتري كان بمول أمزم بعد ودت أبا قال لهم اللي قال حمسة سوسة أتو عدمي ولا حد رأي زي بقول لهم تايب اللي هو يفوتو بتسأل إن أي حد حزبي قال قال تلعتو تزي كوين بروه رأي زلهم أمر أمز تخفت لهم من سيات كفتر أي قال أجا أزي عن كفتر كيل لمن تايت هيك أنا ولا أوش تنايت إني ولا حنتي نقف نقف أبيل كان زي نايوش تقص كل عم ببالو تري لذي كم ذا عينت مرحنات فتيرنا نقدميت انت ده اخيرنا نتيز فرسة نتيز ودقة من النت ويكا نتيز ودقة هكذا قتلو قدل زنحي نقر كان برابرو خونا تسوق قليل نقر وزي اني انت ما تعرف اوكي تباتي يوهان سوا ولا فليل ولي كم مفتحي خبز كله خنود بحال لسانحي እዚ ዘሎ ሽግራት ጸንሐና ሐብሽ መንነት ንኽሰርሑ ክስተገረምና ኣለዉ ሕጂ ንሕና ካብ ዘለና ወፂናስ እቲ ትኽክል ኣቃውማና ንክንሕዝ ክንገብሮ ዘለና ከም መፍትሒ ትብሎ እንታይ ብኸመይ ናብቲ ነበርና ክንምለስ ንኽእል ረብሓና ምፍላጥ ዮሃንስ ነባዓል ያ ሚት ገይረ እያ ፀኒዐ እቲ ቀዳም ሲ ረብሓኻ ምፍላጥ ረብሓኻ ክፈልጥ ነቲ ሕብረተሰብ ከምቲ ዝበሎ አሌክስ ክነቀህ ኃይል ክፈጠር ክውደብ ክፈል ኣሎ ሽግሩ ከዓ ክፈልጥ ኣለዎ ቀዳማይ ነገር ሽግሩ መማረፅን ክተቕርበ ኣለካ ሽግሩ እንታይ እዩ ፍትሑ ከታ እዩ ኢልካ ማለት
ስለዚ እዚ ኣብቲ ዝነበሮ ኣብ ስቴት ኦፍ ኮንፊዥን ዝነበሮ ግልፂ ዝኾነ ኣመይ ነይሩ ናበይን ከደ ኣለና ዝብል ነገር ማለት ግልፂ ጌርካ ተቕርቦ ነቱ ያንግስተርስ ስፔሻሊ ነቱ ሓድሽ ወለዶ ክሃንፅ ዝኽእል እዚ ሓድሽ ሓሳብ ክርድኦ ዝኽእል ንዑ ዝተፈላለየ ብሚድያ ድዩ ብዘለካ ናይ ሚድያ መሳርሒ ተጠቒምካ እንቲ ናይ ስነ ሓሳብ እዚ ኣበይ ከምዚ ትሽግርና እቲ መፍትሒና ከዓ ብግቡእ ተቕርበሉ ማለት እዩ ከምዚ ውደብ ከዓ ትገብሮ ብሕልፊ ውደባ ብጣዕሚ ዝጥቀመላ መልሱ ዘመረት ዮሃንስ ክውደብ ሓይሊ ክትፈጥሩ ኣለኩም ከምዚ ክትገብረሉ ውጭ ዝራይ እሱ ፅቡቅ እዩ ግን እንታይ ሒዝካ ኢኻ ካብ ክውንነት ተባሂስካስ ተባቲርካሲ ምስ ክውንነት ዘይገጠምካስ ከመይ ጌርካ ኢካ እቲ ውዳዊ ክትፈጥሮ ትኽእል ውዳዊ ክትፈጥሮ ኮ ማንነትካ ስጡም ማንነት ክህልወካ ኣለዎ ኒሕ ክህልወካ ኣሎ ንሱ እዩ እቲ ወና ማለት ኮ ንሱ እዩ ከምኡ ንድሕር ዘይብልካ ኮ ህዝባዊ ግንባር እዮም ተዓወተ ሲምፕል ስለዚ ንሱ ንክፈጥር እቲ ሽግርና ከዓ ግልፅ ኣቢልና ኣብ ምንታይ ኢና ዘለና እንታይ ክፍጠር እዩ ኢልና ከምቲ ዋሌክ ዝበሎ እቲ ዝተፈጥረ ማንነት ኣለና እዩ ኦረዲ ንዕኡ ምፅብባዕ እዩ ንዕኡ ናብቲ ገማግም ባሕሪ ከይድካ ኢኮኖ ምፍጣር እዩ ድሕርገ ባህላዊ ዓቕሚ ኣለና ነቲ ባህላዊ ዓቕሚ ተጠቒምና እቲ ኣብ ንኣብነት ሰሜን ዘሎ ትግርኛ ተዛራቢ ኣብ ደቡብ ዘሎ ትግርኛ ተዛራቢ ደውሑ ሓደ ምኳን ምፍላጥ ምዝራ ክትዛረቡ ኣለካ ኣዌር ክትገብሩ ኣለካ ረውሑ ኣበ እዩ ኣብ ኢትዮጵያ ኮይደ ኣይኮነ ረውሑ ኣብዚ ዘሎ ናይ ሰሜን ትግራዋይ ኸ ምስ ዓረብ ወይ ምስ ኩናማ ኣይኮነ ትረብሓ ምስ እዩ ረብሓካ በበይ ጌርካ ኢካ ተውሕስ እዚ ኣዌርነስ ፈጢርካ እቲ ሓንቲ ተርፈና እቲ ናይ ሚድያ ገለ እዩ ድሕርዩ ዝመፅእ ሰብ ተሊ ከዓ ትዛረብ ማለት እዩ ብዘረባ እዩ ናትና ሓሙሽተ ተስዓይ ገለይ ብዘረባ ኢና ንብል ጉሞጊትና ኢና ንተረ ንረትዕ ማለት እዩ ተልይዎ ከዓ ሰብ ይምፃእ ስለዚ ብወይና ንኣምንሕና በዚ ከምዚ ጦርነት ጌርካ ዶ እዚ ሓሊፉ ወይ ግዜኡ ማለት እዩ ስለዚ ነቲ ሕብረተሰብ ብግቡእ ክትሰርሐሉ ተወዲብካስ ክትሰርሐሉ ክተንቅሖ ንቱ ያንግስተር እውን ረውሑ ንከላሊ ምግባር ማለት እዩ ዓንቶ ጣቕሳ ነይሮ ናይ እዞም ንበዓል ያመስፍን ገለ እዞም ደለይቲ ፍትሕሲ ኣብኡ ነይሮም ወይብል ነይሮ ኣይዶኖ ወይ ዘይርድኦም ድዩ ኮይኑ ወይ ኣይፈልጥዎን ወይ ከዓ ይሕስ ብሎ ማለት እዩ እምበር ኣብኣ ነይሮም እዮም ከምታ ዝበላ ማለት እዩ ነዚ እውን እዩ ለውጢ ከምፅኦ ዘይከኣሉ ስለዚ ንከምዚ ዓይነት ዘታልል ከዓ ንፁር ዕላማ ራእ ጌርካ እቶ ኣምቲ ዝበሎ ኦርባናይዜሽን ድዩ ዲጂታላይዜሽን ድዩ ሬናሳንስ ካልቸራል ሬናሳንስ ጌርካ እዚ ብምሉ እንታይ ኢካ ተውዕሶ እንታይ ኢና ደሊና ንሕናትና መወዳእታ ጎልናታ እዩ እዚ ክትሕዞ ኣለካ ነቲ መንእሰይ ማለት እዩ እንታይ እዩ ትጎልና ንሕና ስንታይ ኢና ደሊና እቲ ኢኮኖሚ ክንፈጥሮ ንደለና ስንታይ እዩ እቲ ኢኮኖሚ ንፈጥሮ ንደለና ሲ መሳርሒና እዩ ንምንታይ ክላወና ንክቅፅል ኣነ ማንነተይ ትግረኛ ኮይነ ንቅፅል ወይ ትግራዊ ኮይነ ንክቅፅል እንታይ ገብረኒ እዩ እሱ መሳርሒ እዩ ማለት እዩ ስለዚ ናብዚኣ ንከእና እቲ እንታይ ክንገብሮ ኣለና ክነርዮ ኣለና ማለት እቲ ዝበሎ ንቕሓት ውዳበ እዚታት ጌርካ ኢካ ምስቲ ከመይ ጌርካ ተጣዕረቆ ዝብል ከዓ ተዘራሪብካ ድዩ ብዘረባ ኢና ንሕና ንኣምን ብምጉት ኢና ንኣምን ማለት እዩ መፅኡ ንዓና ዝረትዕ ተሉ ይምፃእ ረቲዕና ብቲ ጭብጥና ሒዝና ኢና ንከድ ማለት እዩ ስለዚ ኣመራፂ ከዓ ኣለና ማለት እዩ ንሕና ስኢና ይኮንና ሽግር ገለ ስለዝፈለጥና ተይኮነስ መማረፅ ከዓ ሽግሩ ተፈሊጥካዮ መፍትሑ ከዓ ቀሊል እዩ ካሊእ ሰብ ዝዳነገር ዘሎ ኣብዚ እዩ ሽግር ስለዘይፈሎ ካለውለውለውለው ይብል ማለት እዩ ሽግር ከዓ ጉቡእ ኣብ ምንታይ እዩ ፈሊጥና ኣለና እሱ ብንፁር ምቕራብ ማለት እዩ ነቲ ዘይፈልጥ ሕብረተሰብ ምፍላጥ ድሕሪኡ እዚ ተፈሊጥና ኣበይ ከ እዩ ዝፍታሕ እሱ ኣለና ሎኬሽን ከዓ ኣለና እዚአን ኣታሒዝና ነቲ ማሕበረሰብ ብግቡእ ምርዳእ ማለት እዩ ስለዚ ውዳበ ፈጢሩ ሓይሊ ፈጢሩ ነዚ ቀፃሊ ዝኮነ ስርዓት ብምጉት ድዩ ብገለ ምእላይ ማለት እዩ ስለዚ ብከምዚ ኢና ንሕና ንሰርሐሉ ማለት እዩ ክደሊ ያ ፅበቅ
نباتي يوهانس طعمي ما يغني لي اذا معك يصبغ تنتنا ازي ازي ما حد صنع حساباتكم بتاعتكم صنعهم حجي عم ترشتا ككل دقيق بموساد تمانسي كاب زغلو للو شجرات للو سدات مكران انت يا خبر انت لو وي خاب زفتح خمس زغل بزبل نحارة خمس سلسلة وشتكم كتلابو وتلوين تمانسي عدلكم وكم مقنو دي مالك أنا لو جمبرا يا جمبرا أليكس جي أمود أساسي نتاي لوتي زمهرات يوهانس ما راح تنبر صعبتي ويتا تقفعتي ما عبلسي تقفعت أين قلن وسوم سي كم من نسيات متن ما راح تكون لكم نديلو أوكي حجيت سبقت زربع قن استون وعدو بتاريخ تقفعيو يرتبابو خيني بدليتو نعيشي زيئة هاجرة توات إلهم زمانات كقولوا تون حقوق إذا مدم دم تاي كون نجير قط أمي تعد متيم من أفريقيا مش قرار توا كفلالة زي جبوا هذلنا فلالة يو بحر هون زي جبوا بحر زي جبوا بحر لنا جبرو زفت أروان هاجرة تقبلي يخيس لازم ما راح يكون نوعه تجفي جن كم حسب تبط حسب يعني زي كله سمعنا من اسي انا انت هيك ولوز دل بتم زحلفو ولودو تادي ولا بمعرباين هاجر ادي بخال بخال زفطر ونجر تقفع عايتهم ربحها لعلو كله ربحها هاجر او ربحها انا تيركا معاها زوات اكا نجر وسينكا نقدمي كتقو عازك تقال لك زي اخت قبركا ما راح تكون لك ما راح مخان مالتك برينسيبل تسب وي كان نايم متكل سب مخان مالتك زي انا اذا امن لك من هوتي بزي ان بزي اني زمزنا زريعه سلازي ناب كم انفت كوكو عزالن كتب لك تقال لك روحا خا كل جزي مش من النتكا اذا تاسر حيال هجراو من النتيو حيال هجراو ربحا سمعي وي كان ني فاشن زفت كاب معيشي ولا سب كم زي يخستايك خون كله خحرق كله قال انا ودو خستو يزم جين تا يزم من النتي تا يونيك ناس ناتيا كوايات متدلا ولا امريكان هنا امريكان ايدنا ينهبنينا ولا ولا كعشو طاط كله سبورت سايك جو كله سلازي كاب حيال هاجراو من النتي تحيال هاجراو ربح حز فتر سلازي كاب تحيال هاجراو من النتكم تبقيشكم ربحكم فريقكم ما راح تنبر تدفعتي اي تقنون الى حساب يكون اكاتبت يوهانس نبا واتسب از كما تعيش مزيت شجر زلو تنادنا معبرز تا راب حازم فلاتي تو راب حازم للاي كم عوي شجر زلو مالتي تو سو تا جبر لو راب ح كفلت كفلا لو ترى حسب مي غيري زو زو بخمي هم كون دخل تي نايم من النت من تعي من النزل ليني حيال من النزل ليني سي من تعي بحلاو عام زر ليني بحلاو بقعت زر ليني سي من تعي لك حسن كفعل الله نزي غير كعفا حانت عدي وحستي عدي بيكون مهانسكا انت زمت ولد ولدو 4 5 تري تسكع تسخات غورو مالتي قد سالبو كلي نو غير كان سو غير كتب بالتخيل مالتي سلازي ازو زلو خمت زولو عنتو نتاي بالنيرو ماننت حياليو مالت حدا ماننت عولا لكلو لو يبنيرو عادة جزي تصبق إزاروي زمرت يوانس خمزا نايرت ران نري عماتي نسخة منيو تتكرينيات أزاروي نمن تاي سو دين نايز غورو أيضا نمن تعرس هب اتزا عبه اتو كلو بحلاو عقم زلو تو نيشن ان نسوا تتكرنيا تزارا حرات سو او ارترا فعلو نسو دا اتاليو انتايد لي خالي زياس نو على كحتو وزخولو حتى سلازي زي تردينا اتو نزيز ندحر دا اخاليو كونا ممكن حدس قليل قليل تو urbanization, digitalization بحلاو يتنسعي قلنولو which is easy after location لان زيان كنا تأساسا كنا يخلان زي كونا ممكن تفوت راتخلص زي بحلاو عقمي location يتأساسي كان سلازي ربح مالت دما ازي تراو حازر بحكا خمني ربح حكا خما خا زمسل قنق هذا الزار بعل هذا اللو من نتك كل نجر حلف كان تاريكان
زمسل تقوينو عاد حبرة سوزي نايخا ربح أكتر إلا كاسلزي وزي تقرينيا دلو نايسمين تقرينيا مست دوب دلو تقرينيا يروحوا أمالتي سلزي يروحوا كلالي يلاو بفلايتو حدش ولدو يكون دلي عميل Okay, sebab tu dia anil na kubrat hati Yohanes Mun Alex. Kubrat sama atena, lama antu zina berana. Zal zala zahbat na irtrau nesta na hasab zom to sahben shigren abzi. Wadina lana bakhal maati, bakhal madab kesab nimales salam kene. Anil na, madab na wadina lana.